الله سائين هڪڙي ڳوٺ جي مٿان ناراض ٿي پيو آ، هڪ بستيء جي مٿان ناراض ٿي پيو آ. ان ڳوٺ ان شهر وارا وڏا نافرمان هيا، بي نمازي هيا، شرابي هيا، الله سائين جا باغي هيا. رب سائين فرشتن کي اعلان ڪري چيو آ، اي منهنجا فرشتو! انهي ڳوٺ جي مٿان عذاب ڪيو، انهي ڳوٺ کي اونڌو ڪري اڇليو. الله سائين جا فرشتا آسمان کان لٿا، انهي گهر جي اندر هڪڙي الله جي ٻانهي ماني ويهي پئي پچائي، ان جي ننڍي ڌيء ان جي نينگرڙي ننڍڙي روئي پئي، اما مون کي کڻ، مون کي کير پيا، اما مون کي جهولي ۾ رک سيني سان لا. اما ماني پئي پچائي، پنهنجي ننڍڙي کي دلاسا پئي ڏي، اي منهنجي ڌيء تون جهٽ ته صبر ڪر، مصروف آهيان توکي مان کڻان ٿي. ٻار ته ٻار هوندو آ ڇا سمجهي، بار بار روئندي رهي، اما دلاسا ڏيندي رهي آ، آسمان کان فرشتا آيو، اما دلاسا ڏيندي ڏيندي اما جي زبان تي اهي لفظ آيا، اسڪتي يا بنتي ان ربي حليمنا. اي منهنجي ڌيء تون جهٽ ته صبر ڪر، منهنجو الله ڏاڍو بردبار آ، منهنجو الله ڏاڍو صابرين آ. الله جي ٻانهيء جي زبان تي اهي لفظ آيا، الله فرمايو، اي منهنجا فرشتو! جلدي ڪيو واپس اچو، عذاب نه ڪيو. الله سائين جا فرشتا الله سائين وٽ واپس آيا، اي رب العالمين! سائين اسان کي شايد دير ٿي وئي آ عذاب ڪرڻ ۾، الله سائين هينئر موڪل ڏيو نه جهٽ پلڪ ۾ عذاب ڪنداسون. الله فرمايو نه منهنجا فرشتو ڳالهه اها ناهي، اي اسان جا احڪم الحاڪمين اسان کي موڪليو اٿو ته عذاب جي لاء، الله هينئر واپس گهرايو اٿو، ڇا ڳالهه آ مطلب آ؟ الله سائين فرمايو، اي منهنجا فرشتو! مان توهان جو ته محتاج ناهيان، مان الله رڳو چوندو آهيان ڪن ٿي پئو اها شيء ٿي پوندي آ. اوهان تي هڪ واسطو ۽ بهانو آيو، ٻڌ قرآن. منهنجي سامهون الله سائين جو لاريب ڪتاب. الله سائين فرمايو، بسم الله الرحمٰن الرحيم، ٽيويهون سيپارو، سورت جو نالو سورت ياسين، آيت نمبر 82، فرمائي، انما.